سید ءِ پہ بلوچ ءَ، پہ بلوچ راج ءَ، پہ بلوچ آؤکیں پدریچ ءِ واستہ وتی پوریں زند ءِ ہر تک ءُ پہنات، ہر روچ وقف کت۔ قوم ءَ وتی کستیں ادب ءَ را، وتی ثقافت ءَ را، وتی قلمکار ءَ را اون نہ کاں، نہ زانت، نہ وانیت، تو آئی ءِ شناخت ضرور کستیں مشکلات ءِ شکار بیت۔ بنیادی صورت ءَ اے پروگرام ءِ دارگ ءُ پورے سال ءَ اے نام ءِ کنگ ءِ یک وجہ اش انت کہ سید ءِ پہ بلوچ ءَ، پہ بلوچ راج ءَ، پہ بلوچ آؤکیں پدریچ ءِ واستہ وتی پوریں زند ءِ ہر تک ءُ پہنات، ہر روچ وقف کت۔ پہ بلوچ ءَ، پہ بلوچی ادب ءَ، پہ لٹریچر ءَ کار کت ءُ آؤکیں پدریچ ءِ واستہ آئی ءِ شناخت ایر کت۔ ما سرپد باں کہ حکومت، ریاست اور حکومتی ادارہ بایدیں ادب ءَ چہ چو خوفزدہ مہ باں اور بلوچی لٹریچر ءَ را سرکاری سطح ءَ بزوراں، آئی ءِ سرپرستی ءَ بکناں۔ اور انوگ چو کہ اے پروگرامز گلانی نیمگا بوگاں ببوتیں تو اے وڑ کہ اے پروگرامز آناں حکومتی سرپرستی ببوتیں اور سرکاری سطح ءَ اشاناں کستے سرکاری نصاب ءِ حصہ کنگ ببوتیں۔ پرچا جب تک قوم ءَ وتی کستیں ادب ءَ را، وتی ثقافت ءَ را، وتی قلمکار ءَ را اون نہ کاں، نہ زانت، نہ وانیت، تو آئی ءِ شناخت ضرور کستیں مشکلات ءِ شکار بیت۔ بلے ما سرپد بیں کہ بلوچ نوجوان ءِ توکا، بلوچ راج ءِ توکا باز شعور استیں، آ وتی قلمکار ءَ را، وتی لکھاری ءَ را، وتی ادب دوست ءَ را کستیں پہریزی، پہلگاری اور آئی ءِ جہد ءَ را ستائی دیما بارتیں۔ اور ظہور سمیت درسیں ادب ءَ چہ تعلق داروکیں مخلوق ءِ خدمات آناں بایدیں کستیں سرکار حکومتی سطح ءَ اون بکاں، آئی ءِ لوگ ءَ را کستیں دوبارہ ری اسٹرکچرائز بکاں، پرچا اے اثاثہ قومی اور قومی اثاثہ قومی ورثہ جوڑ باں، قومی ورثہ ءَ را نوکیں جنریشن ءَ تک شفٹ کنگ بیتیں۔